پيرن جي پير جي مرشد روشن ضمير جي اڄ يارهين آهي دستگير جي. ميلاد يارهين امام حسين پاڪ جو نياز اهو سڀ ايصال ثواب آ. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. اڄ يارهين آهي دستگير جي هڪڙي ننڍڙي ڪرامت منهنجي پيرن جي پير جي قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام تان پيرن جي پير دلبر دستگير جي دربار ۾ هڪڙو بادشاهه آيو آ او منهنجي دستگير جا غلامؤ پيرن جي پير جا مريد بادشاهه سان ملندا ها بادشاهه دنيا جا پير ڏٺا اٿئي پر اسان جو پيرن جو پير به ڏسي آ. ها مان توهان جي مرشد ڏي ويندس پر توهان جي مرشد کي آزمائيندم. منهنجي پيرن جي پير جي غلامن عرض پيارا دوستو بادشاهه کي چيو او بادشاهه! وڃين ٿو ڀلي وڃ پوء دستگير جي دربار ۾ پهچ پوء دستگير ڄاڻي تون ڄاڻين. وڃ ته سهي هڪڙو دفعو ته نظارو ڏسي آ پيرن جي پير دستگير جو ديدار ڪري آ. جيئن جو بادشاهه دستگير هڪڙي ڏينهن دستگير جي دربار جي ڀرسان گذر پيو ڪري ڪنهن ٻڌايو سائين هي پيرن جي پير جو آستانو آ چي هل ته پيرن جي پير جو ديدار ڪري اچون پيرن جي پير جي دربار ۾ اچي ٿو هاڻي دل ۾ سوچيندو ٿو اچي جيڪڏهن پيرن جي پير دستگير مون کي صوف کارايو ته پوء سمجهندم ڪامل آ. پوء صوف جي موسم به ڪانهي ڪا، پيرن جي پير جي درٻار ۾ آيو، دل ۾ سوچي پيو ويٺو ته دستگير صوف کارائي ته سمجهان ڪامل آ. پوء پيرن جي پير جي آڏو آيو، ان جي زبان کي ڄڻ تالو لڳي ويو آ، ڳالهائي نه ٿو سگهي، ان جي جسم ۾ ايتري جان ڪونهي جو دستگير جي آڏو ڳالهائي سگهي الله تعالي پيرن جي پير کي رعب عطا فرمايو هو ان کي جرئت نه پي ٿئي پيرن جي پير جي آڏو ڳالهائي دل ۾ سوچي ٿو ويٺو صوف کارائي ته سمجهان ڪامل آ اڃا ائين سوچي ٿو پيرن جي پير هٿ مبارڪ ڊگهو ڪيو آ مٿي هٿ ڪري هيٺ جو هٿ ڪيائون، ڇا ڏسن ته دستگير جي هٿ ۾ صوف آ. منهنجي پيرن جي پير هٿ صوف ۾، هٿ ۾ صوف آيو. صوف بادشاهه جي سامهون جهلي، او بادشاهه! اسان جي ولايت کي صوف تي نه آزمائيندو ڪر. اسان جون ولايتون صوف جي محتاج ناهن. الله تعالي پوري ڪائنات جي بادشاهي اسان کي عطا فرمائي ڇڏي آ. او بادشاهه طلب ڪري آيو آن ته صوف کاء. هن عرض ڪيو سهڻا اوهان ڪجهه کائڻ فرمايو پوء مان کاوان. منهنجي پيرن جي پير ٽڪڙو ڀڃي ڪري ان مان کاڌو آ. پيرن جي پير ڏنو بادشاهه جيئن جو صوف مان چڪ هنيو بادشاهه جو منهن ڦري ويو. چڪ جو هنئي اکيون بند ڪئين. ڳٽن کي ڪنهن مهل ڪاڏي ڦيرائي ڪنهن مهل ڪاڏي. پيارا دوست منهنجي پيرن جي پير دستگير جي دربار ۾ عرض ڪيو سهڻا وري توهان هن مان ٿورو کائي ڏيو. پيرن جي پير وري ٽڪڙو کاڌو. چهرو گلاب جي گل وانگر ٽڙي پيو. مرڪن به پيا، کائن به پيا. بادشاهه کي ڏنو، وري بادشاهه چڪ هنيو، وري ان جو منهن ڦري ويو، وري دستگير کي عرض ڪيائين، سهڻا وري کائڻ فرمايو، پيرن جي پير کاڌو، گلاب جي گل وانگر چهرو ٽڙي پيو، پيرن جي پير فرمايو، کاء، وري ڏنو، وري جو بادشاهه چڪ هنيو، وري منهن ڦري ويو بادشاهه جو، منهنجي پيرن جي پير فرمايو، او بادشاهه! ڳالهه ڇو ٿو لڪائين، جيڪي ڳالهه آهي منهنجي غلامن جي آڏو ظاهر ڪري ڇڏ. بادشاهه ٿو چوي، منهنجي توهين آ، दिलि में थो चवे तोहीना ओ सुहिणा बसि इन राज़ खे रहण ॾियो। पीरनि जे पीर फरमायो बादशाह ॿुधाए थो या न मान त दस्तगीर पाण थो ॿुधायां। कदमनि ते किरी पियो आहे ओ सुहिणा मां ई थो ॿुधायां मुंहिंजे पीरनि जे पीर दिलबर दस्तगीर जे मक़ाम तां क़ुर्बान वञा। पीरनि जो पीर त राज़ सॼो ॼाणे पियो। बादशाह थो अर्ज़ करे सुहिणा ओ जॾहिं इहो सूफ़ अव्हांजे हथ में थो अचे अव्हां खाओ था माखीअ खां वधीक मिठो बणिजी थो वञे। जॾहिं वरी मां बादशाह जे हथ में सूफ़ थो अचे खावां थो त इहो सूफ़ टूअ खां वधीक कोड़ो बणिजी थो वञे। सुहिणा तॾहिं मूंखे निड़ीअ खां नथो टपे मुंहिंजो मुंहुं तॾहिं फिरी थो वञे। पीरनि जे पीर जे कदमनि ते किरी पियो आहे ओ सुहिणा इहो राज़ कहिड़ो आहे। मुंहिंजे पीरनि जे पीर फरमायो ओ बादशाह मां पीरनि जे पीर जो हथ पाक आहे। जॾहिं पाक हथ में सूफ़ थो अचे माखीअ खां वधीक मिठो बणिजी थो वञे। तूं महबूब रसूलुल्लाह जे उम्मत जे मथां ज़ुल्म कंदो आहे तुंहिंजा हथ ज़ुल्म जे अंदरि भरियल आहिनि। पोइ जॾहिं तो ज़ालिम जे हथ में सूफ़ अचे थो टूअ खां वधीक कोड़ो थी थो वञे। पीरनि जे पीर जे कदमनि ते किरी पियो आहे माफ़ी मिले। पीरनि जे पीर फरमायो ओ बादशाह हे शान वणे दस्तगीर जा नौकर त दस्तगीर जो नारो इश्क वारो ॿुधा जा। रब तो असांजा बि बेड़ा पार दस्तगीर जे करे करणु फरमाईंदो। पीरनि जो पीर थो फरमाए ओ बादशाह पीरीअ जे उम्मत जे मथां ज़ुल्म करणु छॾे ॾे। अल्लाह ताला तुंहिंजी हीअ दुनिया बि मिठी बनाए छॾींदो तुंहिंजी आख़िरत बि मिठी बनाए छॾींदो। इहो थकियल नारो वेड़े गीदे में रखी छॾ। मुंहिंजा मौला जेको राड़ करे नारो ॿुधी अच यारी खा पीरनि जे पीर जी वठ दामन तूं सुहिणे दस्तगीर जी। हथ मथे करे भेज दस्तगीर। मुंहिंजा मौला जेको दिलि वारो नारो ॿुधाए उनखे दस्तगीर जो सचो नौकर बना जा। हाणे दर दर असांखे इहो पैगाम पुॼाइणो आहे कहिड़ो अच यारी खा पीरनि जे पीर जी वठ दामन तूं सुहिणे दस्तगीर जी। झर झंग में यारी जंहिंजी मशहूर आहे नंढनि ऐं वॾनि में ॾाढो शऊर आहे। ॾिसो त हिते बि नंढड़ा बि दस्तगीर जे इश्क में मस्त लॻा पिया आहिनि। नंढनि ऐं वॾनि में ॾाढो शऊर आहे। कहिड़ो अच यारी खां खंड खीर जी। भई हथ मथे करे भेज दस्तगीर। इहो थकियल नारो न इश्क वारी राह। अच यारी खां पीरनि जे पीर जी चओ अच यारी खां।